السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب دی ویڈیو دسی چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، نزد حضرت بابا ٹالی والی سرکار، بروٹیاں، چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، دربار تساں تکی ہوسی، اس نے کول ناظرین گزشتہ روز چکسواری پریس کلب وچ جیہڑی راجہ وقار صاحب نے راجہ رحمت نے خلاف جیہڑی پریس کانفرنس ہوئی سی، اس نے حوالے نال گل بات کرنے آں راجہ رحمت صاحب نے بیٹے راجہ وقار نال۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام صبر شیراز، تھینک یو ویری مچ تساں نا اچھنے نا۔ جی۔ تے جناب اچھو، تساں کی موقع چیک کرایا جائے۔ کل انکل مد اللہ صاحب ہوراں پریس کانفرنس کیتی سی دو دیہاڑے پہلے۔ جی۔ تے کوئی قبضے نے حوالے نال نویاں چیزاں تک کوئی پٹواری صاحب ملے وے، نائب تحصیلدار صاحب ملے وے، محکمہ مال، محکمہ پولیس نال کم ہویا وا۔ اچھو تساں آپو خود، تساں آپو موقع چیک کرو، کیا ٹھیک، مہربانی۔ اچھا، اے کدوں جناب تقریباً جیہڑا اے کم ہویا، مگی جیہڑا تازہ کم دسنا، پلر خاص طور لگے جیہڑے، اے تقریباً مگی ایک ہفتہ ہوئی گیا لگے ہاں۔ جی۔ ٹھیک ہے۔ اے ظاہر ہے اگلیاں نی فیملیاں اتھے رہن لگی وی ہے جناب، اتھے بچے نکے نکے، مین روڈ ہے۔ جی۔ تے کوئی کسا قسم نا واقعہ یا کوئی بچہ روڈ اپر آئی جانا، کل کون ذمہ دار ہوسی؟ فیملی رہنی ہے، عزت دار اساں وی آواں، سارا سسٹم ہے۔ تے اس وجہ تو جناب اے ایشو بندے اٹھا رہے۔ تے تساں مہربانی کری آپو اچھو اندر تے چیک کرو کیڑا قبضہ اتھا ہویا تے کیڑا نہیں۔ تے میں تساں کی بعد وچ پیپر ورک وی اساں کول پورا موجود ہے، 4 کنال پر اس نے پر بزرگاں نیاں لگی وی ہے گرداوریاں وی۔ اچھو صبر شاہ صاحب، تو جناب، ایک منٹ جلو، میں تھوڑی تفصیل عوامی دسی جا، ٹھیک ہے؟ ناظرین، تساں تکی سکنے ہو، جسے می اپنے ذرائع نے پتہ لگا، وہ یہ دروازہ پہلے لگا سی تے اے ناظرین پلر پٹن گئے۔ ظاہر ہے ناظرین، پچھلے دن بارشاں وی ہوئیاں، جھکھڑ وی بہت تیز سی، اسی وجہ تو ناظرین پٹن گیا۔ اے تکی سکنے ناظرین، پٹنے وجہ سب تو بڑی اے دسنی ہے۔ سو اے تکی سکنے ہو اٹاں اس ٹائم، اے تکو ناظرین، جیہڑیاں اے پٹیاں پہلے، اسی وجہ تو ناظرین ظاہر ہے انہاں دروازہ تے لانا سی۔ تے باقی ناظرین سب تو بڑا پروف اے ہے، سو تکی سکنے ہو، اے دروازے نا پرانا کم ہویا جیہڑا اے پہلے لگا وچ۔ دسنا ناظرین، اے تے باقی اے جیہڑا ناظرین اتھا نواں پلر بنایا مکمل، اے وی لگا۔ ادھر ناظرین لے جلنے، ادھر سیم ہی سچویشن۔ اے تکی سکنے ناظرین، اے تازہ کم نہیں ہویا ناظرین، اے پرانا کم ہویا سا، ٹھیک ہے۔ تے باقی ناظرین، اتھوں کنی کے پلر اتھا تک بنتا ہے۔ ظاہر ناظرین، دروازہ جیہڑا سی، او جھکھڑ نال پلر تروڑی گیا۔ تے باقی اندر جلی دسنے آں۔ تے ادھر ناظرین تکی سکنے کندھ جیہڑی، اے بڑی پرانی ہے، اسے جڑی بوٹی جمی ہے، تقریباً ناظرین زیادہ نہیں، 7-8 سال توں اے پرانی کندھ نظر آئی رہی ہے مگی۔ اے تکی سکنے ناظرین۔ تے باقی ناظرین سو ادھر تکی سکنے ہو، اے کندھاں پرانیاں چڑھیاں۔ اے ناظرین باہروں دیوار دسنا پیا اس ٹائم اساں کی، اگے وی جے کہ دسنے آں، مکان وی دسنے آں۔ ہن ناظرین ظاہر ہے اے وی دیوار ٹٹھی ہے، اندر بندے وی رہنے آں۔ میں مکان ہی زوم کری دسنا۔ او تکی سکنے مکان ناظرین۔ باقی ناظرین اندر وی دسنے آں۔ تے باقی ناظرین تساں وی کمنٹ باکس چ کمنٹ کرو۔ اے تکی سکنے ناظرین، تے ناظرین کسے کاغذ تنے تے ظاہر ہے پرانی کندھ ہے ناظرین، کوئی بندہ تنی ہونے سا۔ تے باقی ناظرین کندھ ٹٹھی وی ہے۔ ہن ظاہر ہے ناظرین اندر فیملی رہنی وی ہے، تے ظاہر ہے اس کی کندھ چانے نی اشد ضرورت ہونی ہے، ظاہر ہے فیملی رہنی ہے۔ تے باقی جلی کے اندر دسنے آں۔ اے ناظرین تکی سکنے ہو، بھنگ وی پرانی لگی، بوٹے وی اتھے ساڑے آں۔ پلس ناظرین، اے کندھ تکی سکنے ہو۔ ظاہر ہے ناظرین، بارش نی وجہ توں لوکاں نے جیہڑے تازے کم آئے آں، او وی بھجی ٹٹی گئے آں۔ اس نے وچ بندے نا قصور نہیں ہونا۔ تے ظاہر ہے اگر ناظرین چا دیوار ٹیسی، ظاہر ہے ساڑی اپنی گھر چا دیوار ٹیسی، اساں کوشش ہوسی بھئی جلد جلد اسی چاڑی ہونا، ظاہر ہے لیڈیز ہونیاں۔ تے اور ناظرین باولے کتے وی ہونے آں، کوئی جانور اس اندر بڑی کے بندے کی بیڑی سکنے کتے ہو۔ تے باقی وی اے ناظرین روڑے تکو پرانے پے آں، تکی سکنے تے اس نے وچ بوٹے وی جمی گئے آں۔ ظاہر ناظرین جسے مگی دسنے وچ اچھنا کہ تقریباً 7-8 سال کم پرانا ہویا۔ تے باقی ناظرین کی ادھر دسنے آں۔ اے تکو ناظرین، مکاناں وچوں مٹی وی نکلی گئی ہے، ذرا بارشاں بہت زیادہ ہوئیاں۔ تے باقی اگر راجہ صاحب بانے سا مکان چونے وی آں، پر ظاہر ہے مکان چونے وی آں، ظاہر ہے ناظرین اس کی اپروں ٹپ ٹاپ کرنا پیسی، ظاہر ہے تھلے بندے رہنے وی آں، پانی اپروں بہنا۔ اے ناظرین تساں تکی سکنے ہو، ساری مکاناں چ مٹی وی نکلی آئی، ظاہر ہے پھنڈا پینا ناظرین، ٹیپ کوڑی ہوئی اس وجہ تے مٹی وی نکلی آئی ہے۔ اے تکی سکنے ناظرین۔ تکی سکنے ناظرین، صورتحال تساں سامنے۔ تے باقی اللہ تعالیٰ کی اے دعا کرنے، اللہ تعالیٰ سبھاں خصوصی کرم فرمائے۔ ناظرین، اگر دوسری پارٹی وی اپنا موقف دینا چاہنی ہے میکی، میں انہاں منے وی حاضر ہاں۔ تے باقی اللہ پاک سبھاں خصوصی کرم فرمائے، آمین۔